ها اهو صحيح آ تون صحيح. ها ڪٽي ڪٽي توسان ڪٽي اسان سان نٿا ڳالهايون توسان جي ڳوٺ جي نياڻين کي تون اکيون ٿو ڏيکارين ۽ نمونو ٿو ڪرين ۽ ڳوٺ ۾ ويٺو ڪٽي آ توسان بس ڪٽي ڪري ڇڏي آ اسان. وسايا، يار تون به ائين ٿو ڪرين جڏهن ته منهنجو ڪو به ڏوهه ناهي. مان ڪو مجيري ٿورئي آهيان جو ڏوهه ثواب جي ڳالهه مون سان پيو ٿو ڪرين تون نڪر بابا جي مجيري سان ڳالهه ڪري ها. هل هل ڪڏي ڪڏي صحيح ڪي صحيح ڪي ڳوٺ جي نياڻين ۾ بريون نظرون ٿو وجهي اهڙي ماڻهو سان ڳالهائڻ به نه کپي اسان کي. ها تون سائين وڏو ڪاوڙي لئي سڄي ڀڄ. ڪاڪا مجيري، صبح جو سوير آئون مال ڪاهي شهر ويندس، جيڪڏهن توهان جو ڪو ڪم آ ته مون کي ٻڌايو. بابا رانجهن، مال ۾ وڏو نقصان کائيندين. مان چوانء ٿو ٻه ٽي ڏينهن صبر ڪر. رڳو ڇوڪرا هلڻ گهمڻ جهڙا ٿين ته مراڳي هتان لڏو کڻي نڪري ٿا هلون. ڪاڪا مجيري، مال کپائڻ تي منهنجي به دل ڪانه ٿي چئي، پر جيڪڏهن هاڻي مال ۾ بيماري پئي نه ته مال ٽڪي ملهه به ڪونه کپندو. ڪاڪا مجيري، اهي اسان ماڻهو آهيون جيڪي بيماري جي سٽ سهي ٿا وڃون. جيڪڏهن نه ويچاري مال ڀٽاري ۾ بيماري پئي ته رات جو سم ته صبح جو ٻه ٽي ڍور ليٽيا پيا آهن. بابا بابا جيڪو رانجهن ڳالهه ٿو ڪري نه سمجهه ته منڊيء تي اصلي ٽڪ آ. بابا ڏس موت جو راڪاس چوڌاري ويٺو ٿو لامارا ڏي. ماڻهو هروڀرو جو وڏو نقصان کائي انهي کان سٺو ناهي ته ٿورڙو نقصان کائي. ها بابا سوچ نه هينئر ته خير مال ويندو اٿم اها ته مون کي سورانا پڪ آ. پر مجري جيڪڏهن خدا نخواسته مال ۾ نه اچي بيماري پئي پوء ته سائين ٽڪي ملهه ۾ به پارو ڪونه وڪامندي سمجهي. هي بابا مال جو مالڪ آ، جي کپائيندو ته مان هن کي ڪونه روڪيندس. سڀاڻي جيڪڏهن مال ۾ بيماري پئي ته هي وري ائين چوندو ته مان ته مال کپايان پيو پر مون کي مجيريء روڪيو. سوچيو آ مجيري مون. بسم الله ڪيان ٿو. هاڻي مان پوئتي ڪونه هٽندس. پوء جيڪو اسان جو نصيب ٿيو. ته پوء بسم الله ڪر نه بابا. بابا بابا جيڪو نصيب ۾ هوندو انهي مان تنهنجو ٽڪو به ضايع ڪونه ٿيندو. اهي راز سڀ هو مٿيون ڄاڻي ٿو. او بابا ڌنارن جو به ڌنار. هئي هئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.